اسا پھر بھی اپنے آپ نو غنی سمجھاں گے احمد رضا دی تیجی رات آئی ہے رو رو کے مدینے والے دے سامنے گنبد خضرا ویکھی جاندے نے تے نالے آندے نے سونیا اگر جاگ دیاں دیدار عطا کر دو تے سونیا تاڈی لج پالی ہوے گی جے حسرت لے کے جدوں نور پیر دا ویلا آیا او جدوں پیراں دے او پیر دے دربار وچ نور پیر دا ویلا آیا میرے احمد رضا نو میرے آقا کریم نے اپنے روزے دے سارے پردے ہٹا دتے آقا دا دیدار کیتا حضور دا چہرہ ویکھیا پھر بریلی دا بابا اوتھے بہ کے آندا اے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ جدا نظریہ او پڑھ لے دوجے بندے نا میں مخاطب ہی نہیں جدا عقیدہ اے میرے آقا اج بھی زندہ نے کل بھی زندہ نے موت دا ذائقہ ضرور چکھیا اے لیکن آقا جتے چاندے نے آقا لجپالی فرما کے آ بھی جاندے نے جتے جاندے نے میرے آقا چلے جاندے نے اور ساڈا ہی عقیدہ تو زندہ اے واللہ جدا نظریہ او پڑھ لے تو زندہ اے واللہ تو زندہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے جشن میں عالم سے چھپ جانے والے میرے جشن عالم سے چھپ جانے والے چمکے تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا یہ چمکانے والے دولی ہاتھ چوکے زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد عشق محبت عشق محبت اعلی حضرت عشق محبت عشق محبت اعلی حضرت امام احمد رضا نے سونے دے بارگاہ دے اندر عرض کیتی سونے او جویں ابو بکر نام عبداللہ بن ابی کہاب ہے لیکن تساں چمکایا تے صدیق اکبر بنا دتا عمر بن خطاب آئے تساں جناب چمکایا تے فاروق اعظم بنا دتا حیدر کرار علی المرتضی آئے تساں شیر خدا بنا دتا عثمان ابن عفان آئے ذوالنورین بنا دتا سلمان فارسی آیا تسا سلمان منا اہل البیت دا ٹائٹل عطا کیتا سونیا جے ساریاں نو چمکایا جے اساں وی اج جمعۃ الوداع دے اندر اے کوئی تمنا کر لیا چمکے تجھے ستاتے اے سب پانے والے چمکے تجھے ستاتے اے سب پانے والے میرا دل بھی چمکا جو چمکانے والے
میرے ملت نوجوانوں میں عرض کرنا چاہنا وا او ساڈا عقیدہ ہے آقا وصال ضرور فرمایا ہے لیکن میرے آقا کریم نو چند لمحے واسطے میرے مصطفی دا انتقال ہویا ہے او علی المرتضی دی گواہی او باب مدینۃ العلم دی گواہی پیا پیش کرنا عبدالحق محدث دہلوی بر صغیر دا او محقق علی الاطلاق جڑا مشکات دی شرح لکھن لگے حضرت خضر علیہ السلام آگے آکے عبدالحق اپنے نبی دیاں حدیثاں دی شرح لکھن لگا ہے اگر کتے بھی تینو ساڈی لوڑ پوے اگر کوئی مدد دی لوڑ ہوے مینوں یاد کر لئی میں خضر حاضر ہو جاواں گا شیخ عبدالحق محدث سے دل ہی مسکران لگ پئے آپ نے فرمایا اے خضر تاڈا جیسا لیکن میں بھی عرض کرنا چاہوں جب تک بھی کہ نہ تھے کوئی پوچھتا نہ تھا تو نے خرید کر انمول کر دیا آکھیا بابا اے اللہ دے نبی تاڈا احسان ہے تسا تشریف لے کے آئے ہو لیکن میں دسنا چاہنا جلا مالک دا میں کم کرنا او مالک آپ ہی لجپالی فرماؤں دے آگیا جلان دیا حدیثاں دیا میں شرح لکھاں گا او میں اپنے آقا کھولو میں خود مدد منگاں گا میرے آقا لجپالی فرمان دے لے تاڈی مدد دی لوڑ کوئی نہیں او عبدالحق محدث دہلوی اپنی کتاب اس مدارج النبوہ دی دوسری جلد وچ مولا علی دا فرمان نقل کیتا ہے فرمان دے لے علی کہندے لے او جدوں آقا کریم ہو میں مزار پور انوار مرکز انوار تجلیات او پوری کائنات لالو اللہ دے عرش لالو لو لالو او کرسی لالو او کعبے دی عمارت لالو وجری کائنات دی افضل ترین جگائے او جگائے جتے مصطفیٰ آرام فرمانے آپ فرماندے نے علی المرتضیٰ کہندے نے میں اپنی اکھاں نال ویکھیا آقا کریم نو اساں جدوں لٹایا ہے حضور دے لب مبارک ہل رہے نے اساں کل کول کیتے میرے آقا کریم فرماندے نے رب حبلی امتی رب حبلی امتی میرے آقا امت نو یاد کر دیا کر دیا دنیا تو انتقال کر گئے اور آخری وقت بھی میرے آقا دا ایک ہوئی زبان مبارک دے جملہ ہے سادہ عقیدہ ہے آقا دی روح کب ضرور ہوئی ہے لیکن پھر حیات جاویدانی وجہ کی ہے او جڑا نموس رسالت آقا دی حرمت اسلام تے لات اپنی جان پیش کرے قرآن کہندا ہے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات بل احیاء عند ربهم یرزقون او جڑا نام مصطفیٰ تے قربان ہو جائے او ہمیشہ زندہ ہے میں کہ جدے نات مرن والا ہمیشہ زندہ ہوئے اس نبی دی اپنی حیات دا عالم کی ہوئے گا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ جو مردہ کہے تجھ کو وہ خود مردہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والا